هنرمایه آفرینندگی برد راه بر سوی پایندگی. درود بینندگان ارجمند تلویزیون سینما، نشر نوبتی برنامه آفرینندگی است منظور شما. ما در یکی از جشن‌های بزرگی دولتیمون قرار داریم، جشن تخصصیمون ملی و میهنیمون، جشن ارتش ملی قرار داریم و تصمیم گرفتیم که با حضور یکی از نمایندگان بخش نظامی، قسمت نظامی ما، پالکونیک عادینشاه ملکزاده که فعلا در وظیفه مشاوری ریاست کارهای سیاسی تربیوی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی را به عهده دارند و در اونجا کار ایفای وظیفه میکنن و دعوت کردیم و با حضور پالکونیک محترم یک صحبتی میکنیم در اطراف سنت آیین وطنداری در نظام حربی امان. شما من خوب میدونم که سالهای سال در همین قسمت مهمی کارهای سیاسی تربیوی ایفای وظیفه کردید، کارهای زیادی را انجام دادید، دستورهای تعلیمی متدی هم برای هیئت افسران و هیئت کورسانتان اینا هم نوشته، برای عسکران قطاری ما هم نوشته، در اونجا درس‌های زیادی هم داده. اولتر از همه جشن بزرگ ارتش ملی را برای شما تبریک میگویم، برای همه همکارای شما تبریک میگویم و برای همه هیئت افسری و قماندانی و قطاری هم تبریک میگویم. مبارک باشد. خوش آمدید استاد به برنامه ما و باور داریم که حالی امکان که شود حتما در موضوعهای دیگری تربیوی هم صحبت میکنیم و ما میدونیم که تربیه یکی از روندهایی که جریانهای مهمی اجتماعی هست که به واسطه اون شخصیت ساخته می شود، تربیه می شود و او به جامعه آماده کرده می شود، برای خدمت به جامعه آماده کرده می شود و مخصوصا همون قسمتی تربیوی جزو تامهای ارتش ما هم به خاطر آن سازمان داشته است که بچه های ما که از 18 که اونجا خدمت می روند پیش از همه با همین ارزش های ما، با ارزش های مهمی تربیتی ما به وایه رسند، تکمیل یابند و خدمت مادر وطن رو صمیمانه و صادقانه ادامه دهند. و از همینجا شروع میکنیم استاد که از سال 93 در همون زمانی خیلی وزنین بود که ارتش ما تأسیس یافت، ما درگیر جنگ شهروندی بودیم، از اونجا تأسیس یافت. شما هم از همون دوره در خدمت بودید و بهر دفاع از وطن سازمان دادن همین جزء تا ما خدمت کردید. همراه دیگر هیئت افسران و قماندانان از همینجا سر کنیم که در هم روزهای وزنین کار تربیوی و امور سیاسی تربیوی چگونه جریان میگرفت. از همینجا شروع کنیم بعدا ادامه میدیم. مرحمت. تشکر خیلی هم زیاد. در حقیقت ما امروز در جشنواره 33مین سالگرد تأسیسیابی ارتش ملی قرار داریم که این برای هر یک جوانمرد آریایی تاجیک یک ایدی بین‌المللی مقدس و شرفمند می باشد. روی راست امروز باید ذکر نمود که ارتش ملی جمهوری تاجیکستان در سالهای با دولت و ملت ما بین‌المللی وزن مرکب، وضع اقتصادی مرکب تأسیس داده شد. خب امروز باید ذکر نمایم که اولین قراری که برای تأسیس ارتش ملی مساعدت و ثمره بخش بود، این قرار رئیس شورای عالی جمهوری تاجیکستان از 18 دکبر سال 1992 که آن دوره اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان رئیس شورای عالی تعیین شده بودند، از همین روز منشأ میگیرد. بعدا سنه 23 فوریه سال 1993 با مقصد تحکیم بخشیدن پایه‌های دولتداری مملکت صاحب استقلال ما، سنه 23 فوریه اولین پرد حربی ارتش ملی شده گذشت. در حقیقت ارتش ملی از آثار سابق دولت شوروی متاسفانه با واقعه و سیاست‌های همان شب و روز سالهای 90 نظر کنیم، یگان چیز با میراث نگرفته است. با همه همین نگاه نکرده
давлати соҳиб истиқлоли навини тоҷикистон тавонист ки дар марҳилаҳои бениҳоят душвори ба сари миллату давлат омада артиши худро таъсис диҳад, дар арсаи ҷаҳонӣ муаррифӣ намояд. бо сохтору корзори артиши миллӣ имрӯз мо бояд ифтихор намоем. дар ҳақиқат дар яке аз суханрониҳои худ пешвои миллат президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон дар бораи таъсисёбии артиши миллӣ чунин суханҳоро хотиррасони мо ҳайати афсарони артиши миллӣ менамояд ки артиши миллии давлати соҳиб истиқлоли тоҷик дар як марҳилаи бениҳоят душвори миллати соҳиб истиқлоли тоҷик таъсис ёфтааст ва аз солҳои на чандон тӯлонӣ агар назар афканем бо ҳидояту супоришҳоу назорати пайвастаи пешвои миллат артиши миллии давлати соҳиб истиқлоли тоҷик тавонист ки дар арсаи ҷаҳонӣ худро ҳамчун муҳофизу ҳимоятгари якпорчагии ватани соҳиб истиқлоли мо тоҷикон муаррифӣ намояд. ташаккури зиёд. дар он давра шумо ҳам будед. як бори дигар ба бинандагони довар мешавам ки полковник одинашоҳ маликзода солҳои сол дар ҳамин бахши умури сиёсӣ тарбиявӣ заҳмат кашидааст, муаллимӣ кардааст, дарсҳои зиёде ҳам додааст. масалан китобҳову дастурҳои таълимӣ ҳам дар ин замина таҳия кардааст ба он ҳайати афсарону қаториён расондааст. акун дар бораи барномаҳо суҳбат кунем. полковник, барномаҳое ки дар заминаи корҳои сиёсӣ мафкуравӣ дар ҷузутомҳо ва қисмҳои ҳарбӣ амалӣ мекарданд, роҳандозӣ мекарданд, он барномаҳо чӣ гуна ҳастанд, чӣ мавзӯъҳоро дар бар мегиранд? то соли 2001 дар қувваи мусаллаҳи ҷумҳурии тоҷикистон консепсияи корҳои тарбиявӣ фаъолият мекард. бо гузашти замон ва талаботи арсаи ҷаҳонӣ 15 январи соли 2001 консепсияи корҳои сиёсии тарбиявӣ дар қувваи мусаллаҳ бо ҳидояту супориши дархостии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон рӯи нашрро дид ва тамоми фаъолияти коргузории қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон маншаъ гирифт аз ҳамин консепсияи корҳои сиёсии тарбиявии қушунои сарҳадӣ. имрӯз мо бе барномаҳои мушаххас ва нақшаҳои алоҳидаи махсусе ки пешвои миллат тасдиқ менамоянд фаъолияту коргузории қувваҳои мусаллаҳи худро тасаввур карда наметавонем. имрӯз мавриди зикр аст ки дар сафи артиши миллӣ хизмати содиқона намудан ин як ифтихори ҳар як ҷавонмарди содиқ ба ватан ҳаст. дар ин солҳои начандон тӯлонӣ чандин барномаҳое таъсис дода шуд ки ба ташкилу идоракунии фаъолияти хизматии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон зарурат доштанд. агар мисоли аёнӣ гирем, дар қушунҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии тоҷикистон як барномаи бениҳоят таҳкимбахши корҳои сиёсии тарбиявӣ ин раҳнамои марзбони ватан ҳаст. ҳез аз хотир фаромӯш намешавад ки раҳнамои марзбони ватан ин аввалин барномае буд ки ташаккулу таҳкими муносибатҳои байни ҳамдигарии хизматчиёни ҳарбии қушунҳои сарҳадиро аз ҷумла таҳкими интизоми хизматчиёни ҳарбии қушунҳои сарҳадиро ба танзим медарорад ва бояд имрӯз зикр намуд ки артиши миллӣ сипари боэътимоди ватани соҳибистиқлоли тоҷикистон аз рӯи ана ҳамин барномаҳои таъсис дода шудааст. баъз ҳамин корҳои анҷом додашуда бо супоришу таъкидҳои пешвои миллат пайваста дар китобхонаҳои сарбозии дидбонгоҳи сарҳадии қушунҳои сарҳадӣ гӯшаҳои китобхонаҳои сарбозӣ таълиф дода шудааст ки барои таҳкими савияи дониш, таҳкими интизоми ҳарбӣ, махсусан муносибатҳои байни ҳамдигарии хизматчиёни ҳарбӣ муросо карда омадааст. ин пеш аз ҳама худ қазоват кунед бо супориши пешвои миллат
در تمام جزء تام‌های ما در سال 2025 کتابی دستوری همه خدمتچیان حربی قوای مسلح فردوسی شاعر پیام رسان دسترس همه هیئت شخصی قشون‌های سرحدی و قواهای مسلح گردید. از این کتابی که من نامبر کردم فردوسی شاعر پیام رسان تمام هیئت سربازان قشون‌های سرحدی هیئت افسران ارتش ملی بهره‌مند گشته‌اند. با پیش از همه این را باید ذکر کنم که در یک مدت نه چندان کوتاه با دستور هدایت‌های پیشروی ملت در ریاست کارهای سیاسی تربیوی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان تشکیل اداره‌کنی و فعالیت اساس‌های کارهای سیاسی تربیوی در قشون‌های سرحدی با زیر نظر رئیس کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان و فرمانده قشون‌های سرحدی گنرال لیتنانت رجبزاده مرادعلی نشر خود را دریافتند و باید امروز از آن افتخار کنیم که کتاب نام برده با دستگیری اکادمی ملی علم‌های تاجیکستان ماه دکبر سال 2025 روی نشر دید و امروز در تمام جزء تام‌های قشون‌های سرحدی از کتاب دستوری نام برده برای هیئت افسران سمت کارهای سیاسی تربیوی دستور به نهایت سریوقتی و کارگزاری با همت و صادقانه محسوب می‌یابد. تشکر زیاد. پالکومنیک مسئله دیگر این است که همون در برنامه‌ها در قالب برنامه‌ها یک بخش مهمی برنامه‌های شما تربیت وطن دوستی است. وطن دوستی و میهن پرستی مثلا ارزش‌های ملی و این مثلا مشخصاتی که با ارتش ملی بستگی دارد که یک مثلا عسکری قطاری ما یا یک افسری ما با همین ارزش‌ها کار و فعالیت کنند. همین گونه ارزش‌ها در برنامه‌های مثلا تعلیمی برنامه‌های آموزشی که دارید در جاها جایگیر میشوند مثلا در شکل عملی چگونه صورت میگیرند در شکل نظری چگونه تدریس میشوند. همین در حقیقت برنامه‌های تشویقی و ترغیبی که برای ترغیبگری وطن دوستی و خویشتن شناسی باشد با سپارش رئیس کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان محترم گنرال پالکومنیک سیمومین یتیموف که خود تشویقگر و ترغیبگری پیوسته و دائمی صادقی به وطن و خویشتن شناسی خود رحمت در سال 2020 اینجوری تا ماه ینوری سال 2025 گویم خطا نمیکنم در روزنامه‌های دوری جمهوریوی درباره قهرمانی و کارنمایی‌های امروزه هیئت افسران و سربازان قشون‌های سرحدی و ارتش ملی مقاله و اوچرک‌های زیادی روی چاپ آمد. مخصوصا در روزنامه‌های آموزگار و جوانان تاجیکستان به نهایت تشویق و ترغیب ضروری را در همین سالهایی که من نوبر کردم ضرورت سیاسی تشویقگر و ترغیبگری فعالیت کارنمایی‌های هیئت خدمتچیان حربی هم افسران و سربازان گردید و روزنامه‌های نام برده توانست که در یک مهلت معین در حقیقت با مجموعه گوشه نام آوران وطن مقاله های زیادی روی چاپ آمد که از این ما امروز افتخار می نماییم. مقاله هایی که نام بردم با تشبث هیئت افسران کارهای سیاسی تربیوی قشون‌های سرحدی روی چاپ آمدن که امروز در کتاب نقشه‌ای 25مین سالگرد مرز جبهه صداقت و 30مین سالگرد قشون‌های سرحدی جمهوری تاجیکستان ماه می سال 2024 30مین سالگرد قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان جشن گرفته شد و آن موادهای تشویق برنده کارنمایی هیئت سربازان و افسران قشون‌های سرحدی در اونجا در باب علاهیده در کتاب ذکر گردیده نام آوران وطن گفته جای مخصوص را اشغال می نماید. تشکر زیاد. باور داریم که پالکومنیک آدینه‌شاه ملکزاده باقی عمر خود را هم در خدمت به وطن صرف میکنند، در امور سیاسی مفکوروی و تربیتی صرف میکنند و اون کارهایی که کردید، اون مثلا جریان تدریسی که تا امروز انجام میدید و در یک بخش مهم هم کار میکنید که مشاوری
ریاست امور کارهای سیاسی تربیوی، فرماندهی قشون‌های سرحدی هستید، اونجا کار میکنید، با برکتانه و موفقانه کار و فعالیت میکنید. روز ارتش ملی مبارک باشد. و در اخیر از شما خواهش میکنیم که تبریکاتی جشنی خود را برای هیئت قطاریان، افسران و عموما نفرانی که در ارتش ملی خدمت میکنند برسانید. بفرمایید. تشکر زیاد. ما امروز 33مین سالگرد تأسیسیابی ارتش ملی، ارتشی که در یک مهلت نه چندان دور و دراز تاریخی خود را در عرصه جهانی معرفی کرده توانست که در حقیقت آن سپر با اعتماد وطن، نگهدارنده یک پرجگی وطن صاحب استقلال ما می باشد. از فرصت جمع آمد فیروز امروزه استفاده بردم. من از نام رهبریت قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان به هر یک خاندانی که در جمهوری تاجیکستان استقامت میکند و بهر نگهداری یک پرچگی وطن، نگهدارنده امنیت وطن صاحب استقلال ما قرار دارند، مبارکبادی نموده از نام شخصا خودم و فرماندهی قشون‌های سرحدی این روز مقدس و شرفمندی، افتخارمندی ملت ابرقدرت تاجیک را مبارکباد میگویم. بگذار تمام خدمتچیان حربی وزارت مدافعه یعنی ارتش ملی با یک نیکبختی شعله‌پاش آفتابی انجام یابد. روز جشنواره تأسیسیابی ارتش ملی با خاندان همه تاجیکستانیان مبارک شود. تشکر زیاد. یک بند پاره منظوم است که به شما قهرمانان وطن، مرزبانان وطن، ارتشیان وطن بخشیده شده است. همون قرائت میکنیم و محفل جنبست میکنیم. بر فراز قله رو بر سمای قهرمان، پرفشانی میکند زیبا لوای قهرمان. درسی عبرت قسمتی پرماجرای قهرمان، می نوازد گوش را حرف و هجای قهرمان. ما همه دلبسته صوت و نوای قهرمان، هم صدای قهرمان. جشن ارتش ملی مبارک باشد. همیشه کلی قطاریان و پرسنل و هیئت افسری قشون‌های ارتش ملی جمهوری تاجیکستان رو به این روزی مبارک تبریک و تهنیت میگیم و امید و آرزو میکنیم که هر نفری که در این جبهه کار میکند همچون محافظ وطن در حفظ مرز و بوم اجدادی، در حفظ وطن، در حفظ دولتداری نوین دنیوی و ملی ما صداقتمندانه خدمت میکنند و ارتش ما به صفت یک ارتشی منظم ملی و فراملی معروف میشود. بار دیگر جشن مبارک باشد. رسیدیم به پایان برنامه. بار دیگر عرض می‌داریم که در صحبت ما قرار داشتند پلکونیک آدینه‌شاه ملکزاده، مشاوری ریاست کارهای سیاسی تربیوی قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی تاجیکستان. مبارک باشد. جشن زنده باشید. پایان برنامه ما هست. روزگار خوش و بردوام و ایام بکام.